دادو، رپورٽ، حاڪم مشوري، دادو ۾ لغاري ويلفيئر اتحاد جي اڳواڻن پاران ڪوٽڙي سائيڊ پوليس جي ناانصافين خلاف Dadu press club ۾ press conference ڪندي اتحاد جي اڳواڻن حاجي محرم خان لغاري، حاجي معشوق علي لغاري، فقير علي اڪبر لغاري، امداد علي شاهاڻي، امجد علي لغاري، امير بخش لغاري ۽ ٻين لغاري اتحاد جي اڳواڻن چيو ته ضلعي ڄامشورو جي ڪوٽڙي سائيڊ پوليس اسٽيشن جي S H O Khair Muhammad Mallah لغاري برادري جي نوجوان عامر علي لغاري کي بيگناهه گرفتار ڪري ايس ايس پي ڄامشورو جي هدايت تي نوجوان عامر علي لغاري سان پوليس جو ڪوڙو مقابلو ڏيکاري هن کي زخمي حالت ۾ گرفتار ڪرڻ جي ڪوڙي دعويٰ ڪئي آهي. سائيڊ پوليس اسٽيشن جي S H O Khair Muhammad Mallah ڊرامائي انداز اختيار ڪري هڪ پورهيت رڪشا ڊرائيور جي پٽ عامر علي لغاري کي هاف فرائي ڪري ڇڏيو آهي. پوليس جي ان ناانصافي ۽ ظلم خلاف لغاري اتحاد ڪوٽڙي جي اڳواڻن ۽ ڪارڪنن متاثر ڌر جي ماڻهن پر امن احتجاج ڪيو ته ڪوٽڙي سائيڊ ۽ ٻين ٿاڻن جي پوليس پر امن مظاهري مٿان دهشتگردي جو ڪيس داخل ڪري ڇڏيو آهي. 25 ماڻهن کي ان ڪيس ۾ جوابدار طور ڄاڻايو ويو آهي ۽ لغاري اتحاد ضلعي دادو جي صدر حاجي محرم لغاري اتحاد تعلقي ڪي اين شاهه جي صدر حاجي معشوق علي لغاري اتحاد ضلعي نوشهروفروز جي نائب صدر فقير علي اڪبر لغاري ۽ ٻين پريس ڪانفرنس دوران وڌيڪ چيو ته ضلعي سانگهڙ سان تعلق رکندڙ پوليس اهلڪار علي رضا لغاري جيڪو ڪنڌڪوٽ جي لوهي پل واري علائقي مان ڌاڙيلن هٿان اغوا ڪيو ويو جنهن پوليس اهلڪار کي ڌاڙيل پاڻ وٽ زنجير هڻي يرغمال ڪري رکيو آهي. اهڙو وڊيو ڌاڙيلن پاران سوشل ميڊيا تي اچي وئي آهي. اڳواڻن مطالبو ڪيو ته آء جي سنڌ پوليس پنهنجي پوليس اهلڪار علي رضا لغاري جي بازيابي لاء تڪڙا قدم کڻي ڇاڪاڻ ته ان پوليس اهلڪار جي زندگي کي خطرو آهي.